میں حاصل پور سویرے قل خوانی پڑھی ہے، قبلہ عالم خواجہ نور محمد مہاروی سئیں دے علاقے چ، جیڑھا پیر پٹھاݨ دا پیر ہے۔ حالی وی سبحان اللہ نوے آکھیا، کیڑھے ویلے آکھیسو؟ جیڑھا پیر پٹھاݨ دا پیر ہے۔ آکھو جیڑھا جمال اللہ ملتانی دا پیر ہے، جمال اللہ ملتانی گھر ویڑھے چ ٻہاری ݙیندا ہا۔ جیندے ٻہاری ݙیوݨ آلے، جیندے گھوڑیاں دی جگہ صاف کرݨ آلے سلام پھیرن تے سارے حافظ ہوئے۔ آکھو جیندے رنگے ہوئے کوٹ دا گھوٹ بݨ ونڄے۔ او جیندے رنگے ہوئے، آکھو مہر علی پاک دے پیر ہوون، جیندے رنگے ہوئے او جوان، آکھو جنہاں کوں پوری زندگی عصر دیاں سنتاں قضا نہیں تھی۔ کیا بات ہے، سبحان اللہ۔ مستحب نہیں چھٹا۔ میں اتھوں پڑھ تے میلسی آیا۔ میلسی اچ مفتی محمد الطاف سعیدی، جیڑھے مصباح العلوم دے مفتی ہن، حضور ارشد سعید کاظمی سئیں دے مدرسے دے مدرس ہن، انہاں دا 18 سال دا نینگر پتر تے گھر دے ویڑھے دا ہکو پتر ایکسیڈنٹ نال شہید تھی۔ ہکو پتر۔ ول اتھاں ڳیا۔ پل مسا کوٹھا ہک علاقہ ہے، اتھاں ہک جلسہ پڑھیم۔ 4 وڄے اتھوں ٹریاں، اتھائیں چاہ پیتی ہے۔ رات ݙینہہ سفر، اے مہینہ تاں ول برکتیں آلا ہے نا سئیں۔ بس جیویں پڑھاں قبول کراہے۔ جیلے ڳالھیں کریسو پڑھ نہ سڳساں، توجہ ہٹدی ہے۔ میں بلا تاخیر خطبے تاں او پڑھن جیڑھے وݙے عالم ہن، مفتی پڑھن، میں تاں انہیں ہی در دا نوکر ہاں، ہی در دا کمی ہاں، شروع کریندا پیاں۔ حضور کاظمی سئیں دا مرید ہاں، قلندر وقت حضور سید سجاد سعید کاظمی رحمت اللہ علیہ دا نوکر ہاں۔ میکوں فرمیندے ہن، پڑھیا کر، بے مثال گھر علی دا، گھر علی دا تے در علی دا، بے مثال گھر علی دا۔ جیندا سینہ ٹھردا پئے ہتھ چا تے سبحان اللہ ذرا زور دا آکھے۔ بے مثال گھر علی دا، گھر علی دا تے در علی دا۔ چلو، میلاد دا مہینہ ہے، میں ایں چا پڑھاں، بے مثال گھر نبی دا، گھر نبی دا تے در نبی دا۔ ہتھ چا تے جھنڈا بݨا تے ہلا تے پڑھو، بے مثال گھر علی دا۔ ساݙا سارا سامان علی دا، عزت علی دی، ایمان علی دا۔ ساݙا سارا، ساݙا سارا سامان علی دا، عزت علی دی، ایمان علی دا۔ اگر ہݨ آواز اچی نہ تھئی، بہاولپور تک ݙکھ راہسی۔ اے دل علی دا، اے سر علی دا، اے دل علی دا، اے سر علی دا، گھر علی دا تے در علی دا، گھر علی دا تے در علی دا۔ ایں جملے تے اڄ پورے لیے دا سب توں اچا ہتھ چا تے سبحان اللہ سݨاؤ۔ کر کے مکیوں ہجرت قبول، او رات ہجرت آکھے رسول۔ گھر علی دا، بستر علی دا، اے گھر علی دا، بستر علی دا، گھر علی دا تے در علی دا۔ سارے ولیاں دا مرید ہے، ہتھ چا تے سبحان اللہ ذرا زور نال آکھے چا۔ سارے ولیاں دا پیر حیدر، آقا مدنی دا ویر حیدر۔ تکڑے تھیسو، تکڑے تھی تے الیسو۔ کعبہ بݨیا ہے گھر علی دا، کعبہ بݨیا۔ جیندا دل ٹھرے، ہر بندہ نہ ٻولے، جیندا دل ٹھرے، سڄا ہتھ اچا کر تے سبحان اللہ زور نال آکھے چا۔ کعبہ بݨیا ہے گھر علی دا، گھر علی دا، تے در علی دا، گھر علی دا، تے در علی دا۔ میں صدقے تھیواں، میں سوچیندا آیاں، میݙے مدینے پاک دے ساتھی حاجی محمد رمضان صاحب ٻیٹھن، اے ضلع مظفر گڑھ دے، ضلع مظفر گڑھ دے۔ میں نے آہدا آیاں جو 10 محرم ہیں سٹیج تے میں ہک واری پڑھ ڳیاں، اتنی چس آئی ہے جو 2 سال تھی ڳئے، او محفل بھلی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، بے شک۔ اللہ گواہ ہے، میں 10-10 ہزار دے مجمع چ پڑھیاں، پر تہاݙی جیڑھی مدرسے والی محفل ہے، میکوں کائنی بھلی۔ میکوں اللہ دی قسم ہے، اے محفل بھلݨی نہیں، چونکہ بزرگاں دا مدرسہ ہے، بزرگاں دی خدمات ہے۔ لیکن قبلہ، محفل کراوݨ والے کوں میݙا ݙوہیں ہتھیں نال سلام ہے، پر اے ڳالھ او پیا پڑھداں جیڑھی مولا علی پاک دی مزار پاک تے پڑھی ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سلیمان حاضر صاحب، قمر زمان مدنی سئیں، میکوں سݙے ہئی محفل اچ مدنی سئیں، میں نوکر بݨ تے، خطیب بݨ تے نہیں، علامہ بݨ تے نہیں، تہاݙا نوکر بݨ تے۔ جیݙا ظالم نوں عاج ہووے، او بھاویں کئی لکھ دی فوج ہووے، سب تے بھارا اصغر علی دا، سب تے بھارا اصغر علی۔ جیڑھا ٹھردا پئے ہر بندہ نہ پڑھے۔ سب تے بھارا اصغر علی دا، گھر علی دا، تے در علی۔ جیڑھا ظالم نوں عاج ہووے، بھاویں کئی لکھ دی فوج ہووے، سب تے بھارا اصغر علی دا، گھر علی دا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، موالین حیدر کرار، دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری، پوری طاقت دے نال نعرہ حیدری۔ قاری عبدالغفار تیری عظمت کوں سلام ہے، ہک دفعہ شعر ولا سݨوا۔ ظالم نوں عاج ہووے، او بھاویں کئی لکھ دی فوج ہووے۔ پچھلے مارکا نبی دا گھرانہ جیندا کجھ لڳدا ہووے، ہتھ چا تے سبحان، سبحان، سبحان۔ جیڑھا ظالم نوں عاج ہووے، او بھاویں کئی لکھ دی فوج ہووے، سب تے بھارا اصغر علی دا، سب تے بھارا۔ حمد و بسم اللہ۔ چلو، ہیندے نال میں ہک شعر سݨا تے میں آقا دی شان پڑھݨی ہے، چونکہ ربیع الاول شریف ہے، میݙا حق بݨدے۔ میلاد والے گھوٹ دی کوئی ڳالھ، میلاد والے سوہݨے مٹھے مدنی پاک دی کوئی ڳالھ ہووے۔ میں ہک شعر پیا پڑھداں، اگر آخری بندے تک اے ہتھ نہ چاون تاں میکوں اعظمی صاحب دا نوکر نہ آکھائے۔ میں مفتی صاحب دا نوکر ہاں، انہاں دے طالب ہاں، خادم ہاں۔ ایں جملے تے میݙا حوصلہ ودھائے۔ حاجی محمد رمضان چندرڑ صاحب، اے مووی بھریندی پئی ہے، پورا پاکستان سݨسے، لیکن چیک کرائے کہ میں کیویں پڑھدا پیاں۔ جڳ دی سانوں لوڑ کی اے، او جڳ تے حیدر دا جوڑ کی اے۔ علی۔ او جڳ تے حیدر دا جوڑ کی اے۔ اللہ واسطے، اللہ واسطے میرے ہتھیں ٻدھے کوں ݙکھائے۔ ہلیسو۔ سب تے بھارا کمبر علی دا، سب تے بھارا کمبر علی دا، علی دا، تے در علی دا۔ ہک واری ہتھ چاؤ، ہک واری ہتھ چاؤ، جھنڈا بݨا تے ہلا تے۔ بے مثال گھر نبی دا، گھر نبی دا، تے در نبی دا۔ بے مثال۔ مہربانی، مہربانی۔ شکر ہے، شکر ہے، میرا مالک تیݙا لکھ احسان ہے۔ چلو میں سرخرو تاں تھی پیاں، میں سرخرو تاں تھی پیاں۔ اے حاضر سئیں، ڈھیر سارے محفلیں اچ، میݙے بہاولپور اچ وی اور مختلف شہراں وچ انہاں نال ملاقات تھیندی ہے۔ اے تاں میکوں سݨدن، میں انہاں کوں سݨداں۔ روزانہ کٹھے ہوندے ہیں، لیکن ہک جملہ جلدی نال، حضرت بلال کھجور ٻیٹھے وچیندے۔ اگر میکوں سݨے نا، جیڑھا بندہ حضرت بلال دے احترام کوں سمجھدے، او اڳاں تھی آوے۔ جیڑھا صحابہ دا نوکر ہے، اڳاں تھی آوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کاکا، کاکا، میں تہاکوں آہداں، جیڑھا صحابہ پاک دا نوکر ہے، حضرت بلال دا خادم ہے، اڳاں تھی آوے۔ اڳاں تھی آؤ، جلدی کرو۔ اچھا بھئی، زمین نال لڳ تے آوݨ چنڳی نہیں، اٹھی تے جوان بݨ تے اڳاں تھی تے آؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، ذکر مصطفیٰ۔ میݙے کنے علم کشا کائنی، پھوت نہیں مارنی، بس میں زیرو ہاں۔ لیکن ہک ڳالھ یاد رکھائے، جیڑھا منبر تے آوے نا، ڳالھ جیڑھی چنڳی لڳے، سبحان اللہ۔ قبلہ سبق پیا سݨینداں۔ کتاب دا ناں ہے حیات الصحابہ، ݙوجھی کتاب ہے طب نبوی۔ انہاں ݙو کتاباں اچ اے واقعہ موجود ہے جیڑھا میں پڑھدا پیاں۔ جناب، ایں ٻال کوں بلاؤ چا۔ جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کھجور ٻیٹھے وچیندے۔ تے وچیندے کتھاں ٻیٹھے؟ مدینے پاک۔ اچھا، مدینے والے دے ناں تے تے اوندے شہر دے ناں تے چوکھا اچا سبحان اللہ پڑھ سڳدے وے؟ ماشاءاللہ۔ مبارک ہووے، تہاکوں پورا لیہ سݨدا ٻیٹھے، تہاکوں پوری دنیا ݙیہدی ٻیٹھی ہے۔ جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کھجور ٻیٹھے وچیندن۔ قمر زمان مدنی پتر، میݙا بھرا سݨیں، میں انہاں اعظم سئیں دا، ملازم سئیں دا نوکر بݨ تے آیاں۔ میاں پوری جماعت دا خادم ہاں۔ حضرت بلال ہوکا ٻیٹھے ݙیندن، کھجور وکو۔ اپݨی ٻولی دے اندر آہدے ٻیٹھن کھجور آلا، مدینے دی کھجور، سوہݨی کھجور۔ ہک بے ایمان آئے، ہک کافر آئے، ہک یہودی آئے، او مٹھ کھجور دی بھر تے کھاندا وی ڳئے۔ آہدے بلال، او جو توں کلمہ نہ پڑھیں ہا، کھجوراں وی گھنوں ہا، تیݙی ساݙی رشتہ داری وی ہئی، تعلق داری وی ہئی، ساݙ جے کوئی ہئی تاں اساں کھجور تیݙے کنوں کھس تے کھاسوں۔ معلوم تھیا حرام یہودی کھاندن۔ کیا بات ہے، کیا بات ہے، وݙا جملہ ہے۔ سبحان اللہ، سچ ہے۔ مسلمان حرام، مسلمان حرام نہیں کھاندا۔ یہودی کھجور کھا تے چلا ڳئے، ٻیا آ ڳئے، او مٹھ کھجوراں دی بھر، او ٹر پئے۔ جݙاں شام کوں حضرت بلال گھر پہنچن، گھر والی آکھے، بھلا تھیوی میݙا سردارا، کیا کما آئیں؟ اڄ چوکھا وکھرا تھئے۔ انہیں آکھے، چپ کر، ٻہوں کما آیاں، اذاناں وی ݙے آیاں، نبی سئیں دے پچھوں نمازاں وی۔ جیندا وکھرا ڈھیر تھیوے تے نماز نہ پڑھے، ککھ دا کائنی۔ بندہ کروڑاں پتی ہووے، اللہ اوکوں عزت ہی ݙیوے تے قرآن ہی نہ چاوے تے آکڑیا ودا رہے، ککھ دا کائنی۔ بندہ ارباں پتی بݨ ونڄے تے پیو سادگی اچ ہووے تے پیو کوں نہ ڄاݨے، سمجھیں حلالی پئے۔ صدقے، صدقے، صدقے۔ اللہ سنڄاݨ ݙیوی نبی سئیں دے دین دی، قرآن دی تے نماز دی۔ ایویں نہ ہووے پئی کوئی حق دی ڳالھ ہووے پئی۔ جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ݙوجھے ݙینہہ، ساؤنڈ والے اللہ رنگ لاوے، جنجوعہ ساؤنڈ کوں اللہ رنگ لاوے، ݙاڈھا مٹھا ساؤنڈ ہے۔ جناب حضرت بلال تریجھے ݙینہہ کھجوراں چا تے گھر ول ڳن۔ جݙاں چوتھا ݙینہہ تھئے، او لوکو، حضرت بلال اللہ دے گھر مسجد پاک دے اندر رو رو تے آہدن، میݙا مالک توں ڄاݨی ڄاݨ ایں، میں غریب ہاں، مسجد پاک دا مؤذن ہاں، منت لا، اڄ تاں میݙا مدنی ماہی کرم فرماوے، میݙی دکان تے پھیرا پاوے۔ اڄ تاں سوہݨا میݙی دکان تے آوے، میں غریب دا پتہ فرماوے، میݙی کھجور کوں رنگ۔ توجہ پوری، اللہ رنگ لاوی۔ ایں جوان دے ݙو باغ ہن مدینے پاک، کھجیاں دے ݙو باغ ہن۔ اللہ ایکوں رنگ لا، اے اللہ پوری جماعت کوں رنگ لا۔ جناب حضرت بلال آہدن، جیڑھے ویلے مسجد پاک چوں میں دعا منگ تے آکھو اپݨے اݙے تے ونڄ ٻیٹھاں، کھجور ویچݨ، میں ݙٹھے می حسنین دا نانا میݙی دکان والے پاسے آندا پئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، میں سر اچ پڑھدا نعتاں، میں اپݨی ڳالھ آپ ݙساں نا، میں سر اچ پڑھدا حضور دی نعت۔ اللہ کرے بے سرے بندے نال قبر ہی نہ ہووے۔ میں نبی دا نعت خوان ہاں۔ اے تھوڑا اے ڳالھ ہے کہ مدنی دا نعت خوان۔ میکوں نہیں چاہیدا خطیب اسلام تے خطیب پاکستان، میکوں آکھو حضور دا نعت خوان۔ حضرت بلال اٹھی کھڑے، آقا، آقا، کرم فرمائے وے۔ اے کمینے لڑدے ہن، کھجور ہی کھس تے کھاندے ہن۔ میں پریشان ہاں۔ حضور فرمایا، آ نہیں ڳیا۔ ہی لفظ تے تاں سبحان اللہ اچا کرو چا۔ حضور فرمائے، اے جیڑھے اے کیمرے دے پچھوں ٻیٹھو، ہک واری تاں ہتھ چا تے میکوں ݙکھاؤ چا۔ حضور فرمائے، میں آ نہیں ڳیا۔ اللہ کرے قبر اچ حضور فرماون، حاضر ہاں، میں آ نہیں ڳیا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء حق اہل سنت، علامہ قاری عبدالغفار سعیدی صاحب، سعیدی صاحب، سعیدی صاحب۔ ولدے سال 2 ربیع الاول بعد نماز عشاء تک اے جملے تہاکوں یاد رکھسن جو کوئی نوکر آیا، نوکری پیش کر، بلال، کھجور جو نہیں وکی، ول اللہ کوں دھاں ٻیٹھا ݙے۔ کھجور جو نہیں وکی، ول خالق مالک کوں دھاں ٻیٹھا ݙے، آہدی مٹھے مدنی کوں بھیڄ۔ جی ہاں۔ آکھیا تے ہم۔ آپ فرمائے، کھجوراں اوراں چا ݙے، چند کھجوراں میݙے ہتھ تے رکھ، میں برکت دی دعا۔ جیڑھے نینگر وے، سبحان اللہ اچا، جیڑھے نینگر وے، جیڑھے ٻڈھڑے، میݙے بزرگ، میں تکلیف نہیں ݙیندا۔ جیڑھے جوان وے، جوانیاں ماݨو، اپݨی جوانی مصطفیٰ کریم دے ناویں لو۔ ہر حرام کم کنے، عیاشی۔ فحاشی تے بدمعاشی تے شراب کنے بچو۔ اگر چاہندو ساݙی جوانی سلامت رہے، یا قرآن اچ گزارو یا محمد دے فرمان اچ گزارو۔ شراب بربادی دا ناں ہے۔ زنا اچ ککھ نہیں بچدا، نہ پیو دی عزت بچدی ہے نہ ماں دی۔ اگر کہیں دے پردے کوں ہتھ لیسیں، خبر ہے تیݙی میݙی اماں دے پردے کوں کوئی ہتھ لا۔ بچ ونڄ۔ کہیں دے برقعے اچ ہتھ پاویں، متاں ساݙے برقعے اچ ہتھ پاویں۔ میں ہتھ ٻدھی کھڑاں، وݙا ݙینہہ ہے، ربیع الاول دی رات سوہݨی۔ ایں جملے کنوں وݙا جملہ کوئی کائنی۔ نبی سئیں دعا منگی ہے برکت دی۔ سٹیج کنوں رکھ تے آخری بندے تک میݙا حوصلہ ودھائے۔ ہݨ حاضر سئیں، توں تاں سݨی ٻیٹھیں، میݙا سردار آ، میں تیݙا ہی نوکر ہاں، تیݙا کلام ہی پورے ملک اچ میں پڑھداں۔ لیکن اے جملہ سݨو، میݙا ہاں ٹھارو اپݨا، جلسے کراوݨ والے کوں ݙکھائے کتنی خوش تھیندے۔ حضور ایویں کھجوراں چا دعا کھڑے منگدن، اے اللہ، بلال دے فصل اچ ہی برکت ݙے، بلال دی نسل اچ ہی برکت ݙے۔ بلال دے فصل اچ برکت ݙے، بلال دے نسل اچ برکت ݙے۔ علامہ محبوب احمد رضا اعظمی صاحب سݨائے، سرکار فرمائے، او میݙا بلال، ہݨ کھجور دا ہوکا ݙے، اعلان کر، جے قیامت تک تیݙی کھجور مہنگی نہ وکے، میکوں حسنین دا نانا نہ آکھیں۔ آقا، آقا، کرم فرمائے وے۔ آپ فرمایا، چھڑا کرم نہیں فرمایا، سݨ، میں تیݙی کھجور دا ناں اجوہ رکھی وینداں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں تیݙی کھجور دا ناں اجوہ رکھی وینداں۔ جیڑھا دل دا مریض کھاسے ٹھیک تھی ویسے، آکھو جیڑھا شوگر والا کھاسے ٹھیک تھی ویسے، آکھو اجوہ ناں رکھی وینداں۔ زمزم وی ہر گھر ہوسے، آکھو اجوہ وی ہر گھر ہوسے۔ مدینے پاک پہ ویندے۔ آپ دا ناں کیا سی؟ بشیر احمد سئیں۔ زمزم تے اجوہ دی قدرتی ڳالھ آ ڳئی ہے، لیکن بلال جو اٹھن، ہیں سئیں، برکت دی دعا تاں منگی ویندے وے، میں نعت پڑھاں چا؟ پڑھ بلال سݨا۔ بلال ہتھ کیتے لمبے، آہدے وے سوہݨیا سݨ، مدنی، مدنی دی ذات ساکوں پیاری لڳی اے۔ کیکوں کیکوں پیاری لڳی حضور دی ذات؟ ہتھ چاؤ۔ جیندا ہتھ تلے اوندی اپݨی قسمت۔ آکھو جیڑھا نواب بݨ تے نہ ٻولے، جیڑھا نبی دے در دا تے گھر دا نوکر ہے ٻولے۔ مدنی دی ذات ساکوں پیاری لڳی اے، آقا دی ذات ساکوں پیاری لڳی اے۔ آقا دی سوہݨی سوہݨی، آقا دی سوہݨی سوہݨی، او آقا دی سوہݨی سرداری لڳی ہے۔ مدنی دی ذات ساکوں پیاری لڳی ہے۔ پاک بلال ہا بھاویں رنگ دا جو کالا۔ او پا کے رتبہ سارے جڳ توں او اعلیٰ۔ جیندی جیندی آقا نال، قمر زمان مدنی سئیں، جیندی جیندی آقا نال، او جیندی جیندی آقا نال یاری لڳی ہے۔ مدنی دی ذات ساکوں پیاری لڳی ہے، آقا دی ذات ساکوں پیاری لڳی ہے۔ قسماں۔ پتر اکرام ہے رب جیندا، جیندی سارا جمل جہان طلب جیندا۔ اے شعر حاضر سی تہاݙے واسطے۔ حسن حسین دی، حسن حسین دی، او حسن حسین دی سواری لڳی ہے۔ ہتھ چا تے، جیندے ہتھ سلامت ہن، جیکوں رب ہتھ ݙتن، چاؤ چا، سوار کیݙا سوہݨا ہے۔ اگر سواری سوہݨی ہے تو حسین سوار وی سوہݨا ہے۔ حسن حسین دی سواری لڳی ہے۔ غنی دی ذات ساکوں پیاری لڳی اے، آقا دی ذات ساکوں پیاری لڳی اے۔ یا رسول اللہ۔ ولا آکھو چا نعرۂ رسالت۔ تریجھی دفعہ آکھو چا نعرۂ رسالت۔ سیدی مرشدی۔ یا نبی۔ ہتھ چاؤ چا، سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ غلام ہیں، غلام ہیں۔ رسول کے غلام ہیں۔ غلامیِ رسول میں موت بھی قبول ہے۔ جو ہو نہ عشقِ مصطفیٰ تو زندگی فضول ہے۔ یار، اتنی ٹھرݨ والے لوگ وے۔ رات دا کافی ٹائم تھی ڳئے۔ تہاݙی محبت کوں سلام ہے، تہاݙے الفت تے پیار کوں سلام ہے۔ میں بہاولپور تک راضی ہاں، جیڑھا سݨے وے، ہاں ٹھار ݙتے وے۔ لیکن ہک ڳالھ ٻئی، مدینے پاک وچ حضور آئے نا، فاقہ، غربت، افلاس، ظاہری طور تے۔ میں تاں جہان دا امیر میݙا سوہݨا ہے۔ آکھو ساری کائنات جیندے در توں پلدی ہے، او ساݙا نبی ہے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اچھا، حضور، جے ایہا کھجیاں والی ڳالھ چلیے تے ایہا چلاؤں۔ حضور، غربت ݙاڈھی ہے۔ سئیں غلام تہاݙے پیٹ تے پتھر ٻدھے نے۔ حضور فرمایا، ڳٹکیں کٹھیاں کرو، باغ چا رکھنے۔ ڳٹکیں کٹھیاں کرو، باغ رہینے۔ آقا، حاضر سی لکھا ہے۔ آقا، آقا، 4 انچ کھجی ودھدی ہے، 4 انچ ہک سال۔ وت کوئی ٻال سپیکر تے نہیں کھولی کھڑا۔ انہیں ٻالاں کوں سمجھاؤ چا اللہ واسطے۔ کوئی ونڄو سئیں قاری صاحب، تساں سنبھالو۔ او ڈیرے غازی خان میں نعت خواں ہک کوں نال گھن ڳیوم ڈیرے غازی خان۔ اݙے گدئی کنوں اݙے۔ تے اوندا خطیب ہی ہا رلے۔ میں اپݨی گݙی تے چئی ودا ہاں۔ نعت خواں جو نعت پڑھی تے روپیہ ہک نہ تھیا۔ ایندی تاں جھولی بھر ݙتی ہے۔ میرے نعت خواں دی جھولی تساں بھر ݙتی ہے۔ ساتھی جی، اللہ کرے خدا تہاݙیاں جھولیاں بھرے۔ اچھا سݨو، روپیہ ہک نہ تھیا، 1 روپیہ، 5 روپے کیا، 1 روپیہ نہ تھیا۔ ہݨ نعت خواں شودا نہ نعرہ مارے، نہ سبحان اللہ، پچھوں ونڄ ٻیٹھا تے اے ایں کیتی ٻیٹھا۔ اے ایویں حقیقت کھڑا ہوا، اے ممبر ہے، اے ایویں کیتی ٻیٹھا ہوئے۔ اوندے جیلے خطیب پڑھیا، 20 منٹ ٹائم ہا اوندا، میں رلے کیتی ودا، میں کہ انہاں پڑھنے، میں کہ ٹھیک ہے سئیں، وݙی وݙی قوم دے لوگ ہن۔ انہاں نے جیلے میݙی حاضری شروع تھئی تے میݙی حاضری کنوں پہلے 20 منٹ پڑھݨا، تقریر مکئی۔ میں کہ حضرات، حضرات، ہک ضروری اعلان سݨے، جئیں میرے نعت خواں کنوں بقایا گھنݨا ہووے، میں حاضر ہاں۔ جے ساݙے کنوں کوئی کہیں گھنݨے بقایا، تاں چپ کیتی ٻیٹھے رہو، نہ تاں انہیں ٻالاں کوں چپ کرو۔ مہربانی کرو، کجھ ہولا ہتھ رکھو۔ ساری تقریر ویندی ہے، ساری محنت ویندی ہے۔ میں ایݙوں کوشش کرینداں جو اللہ کرے ہنج کوئی جاری تھیوے، اوݙوں ݙو چار ٻال نکل آندن یا اندر وڑ ویندن۔ اے ݙیکھو میں ہتھ جوڑی کھڑا، اڄ تقریر انہیں دی نذر نہ کرو، خدا دا۔ ہک واری ݙوہیں ہتھ چا تے سبحان اللہ ذرا زور دا سݨاؤ چا۔ اچا اچا، حالی آواز تھوڑی، حالی آواز اچی کرو۔ حالی وی آواز تھوڑی ہے، ݙو چار نینگر آواز کوں اچا کرو چا زور دا۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ کرے خوش رہو، اللہ تہاکوں رنگ لاوے۔ سرکار فرمائے، کھجوراں رہینے۔ ہک غلام آکھے، آقا، غربت تاں ہݨ ہے، کھجوراں رہیسو، سوہݨیا، تکڑے تھیسو سئیں، کھجوراں رہیسو، اے 7 سال، 8 سال بعد ونڄ تے پھل چیسن، 4 انچ سال دے بعد ودھدی ہے۔ حضور فرمائے، کل تیار ہوسی۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کل تیار ہوسی، کل۔ ݙو منافق وچ ٻیٹھے ہن، نمازاں ہی نبی دے پچھوں، کلمہ ہی نبی دا، ہک ݙوجھے کوں آہدن، آپاں جیلے ڳٹکاں ہی نہ رکھیسوں۔ اے منافق کافر کنوں بدتر۔ ہک ݙوجھے کوں آہدے ویٹھن، کائنا رکھیسوں ڳٹکاں۔ او آکھے، ٹھیک ہے، میں تیݙے نال ہاں۔ ݙوجھا آہدے، میں تیݙے نال ہاں۔ متھے چ تریڑھی، اکھیں خراب، لولھے لتے نال پچھوں ودے ٹردن۔ حضور باغ ودے رہیندن۔ کھݙاں آکھو کھݙے مریج ڳن۔ حضور نے پنڈ رہا ݙتی ہے، کھجور رہا ݙتی ہے، باغ رہا ݙتے، پاݨی ݙے ݙتے۔ آکھو آقا ول آئن، او بے ایمان منافق، آکھو ڳٹکاں چا چا تے جیباں بھری ودن۔ آکھو ہک آہدے میݙی جیب بھریج ڳئی ہے، ٻیا آہدے میݙی جیب بھریج ڳئی ہے۔ او پوری رات انہاں کوں منافقت کنے نندر نہیں آئی۔ آکھو محمد دے غلاماں کوں نبی دے عشق اچ نندر نہیں آئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دراز، خضری حیاتی، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ رہاوݨ دی خوشی اچ نندر صحابہ کوں نہیں آئی۔ آکھو انہیں دیاں کوسیاں موندیاں ہن۔ او ساری رات منافقت اچ ریہن، کھجوراں ساݙے کنن، کتھوں ڄمسے؟ کھجوراں ساݙے کنن، کتھوں ڄمسے؟ او ایک حضور مصلے تے ساری رات ٻیٹھے ریہن، مالک میݙی زبان دی لڄ رکھیں۔ میݙا اللہ، میݙے ٻول دی لڄ رکھیں، میݙے ونڄݨ دی لڄ رکھیں۔ سویرے باغ تیار ہووے۔ اللہ فرمائے، جبریل، میرے محبوب کوں آکھ، روندا کیوں ہیں؟ تیں آکھ ݙتے، اساں کر ݙتے۔ کیا بات، سبحان اللہ، سبحان اللہ۔ بس سوہݨیا، باغ تیار ہے، تیری انتظار ہے۔ باغ تیار ہے۔ میݙے آقا کوں اے وی پتہ ہا جو اے منافق جیباں بھری ودن۔ آقا کوں اے وی پتہ ہا، آقا کوں اے وی پتہ میݙے غلام بکھن، میݙے غلاماں کوں بڑی پریشانی ہے، آقا ہر شے دی قلت ہے، لیکن اللہ منت لا، جیلے نماز حضور پڑھائی ہے، منافقاں حضور دے پچھوں نماز پڑھی ہے، آقا دے پچھوں ہک ݙوجھے کوں ہرکاں مریندن، ݙیکھو سوہݨا ٹردے یا کائنا۔ آقا دے غلام عرض کیتے، آقا بکھ ݙاڈھی لڳی ہے۔ حضور فرمایا، میݙے کٹھے آؤ، باغ تیار ہے۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ݙیکھسو تو، او ہک منافق ایں جیب کر تے ݙوجھے کوں آکھے، کھجوراں تاں میرے کول۔ ٻئے آکھے، کھجوراں میں، انہیں زور لائے، مٹھا مدنی غلاماں دے کٹھے۔ اڄاں حضور دور ودن، صحابہ، جی آقا، او ݙیکھو باغ تیار نہیں؟ کیا بات ہے، سبحان اللہ۔ ہولے ٻلائے، ہولے ٻلائے، لیہ والے لوگ میں ہولے ٻلیندے، ہولے ٻلائے۔ نہ، نہ، سوہݨا ٻلیندے او میاں۔ تے اوویں تہاݙے نال پیار کروں آخر نوں، تو تساں جتنی چنڳے وے کوئی چنڳا کائنی۔ تہاݙی دھرتی مٹھی ہے۔ تہاݙی دھرتی پیر سواگ نیڑے، آکھو پیر باہرو سئیں نیڑے، آکھو پیر پٹھان نیڑے، سید سبط الحسنین ساݙے نال، آکھو لجپال گھرانے، سارے بزرگ۔ سݨا، حضور پہنچ ڳئے۔ ہک غلام کوں فرمایا، چڑھ، چڑھ کھجی تے پنڈ گھن آ، میکوں کھوا، غلاماں کوں کھوا۔ آہدے آقا، کھجور آ لئے، پر وچ ڳٹکاں کائنی۔ فرمایا، او ݙو منافق جیب بھری ودن۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ اگر ہاں ٹھرے تے میرا ہاں سبحان اللہ نال ٹھارو چا۔ نہ، نہ، جیندا ہاں ٹھرے اچا ٻولے۔ اڄ پتہ لڳ ونڄے، اوئے اپݨے اپݨے مرشد کوں یاد کر تے سبحان اللہ زور دا آکھو۔ اے مدنی سئیں واسطے پڑھدا پیاں۔ رات میں اکرام میتلے صاحب کوں آکھے، لیہ ویندا پیاں، چلو ہک شعر تے ونڄ پڑھاں۔ حصے ساݙے حضور آ ڳئے۔ جیندے حصے چ حضور دا کلمہ ہے، او بندہ پڑھے، حصے ساݙے حضور آ ڳئے، حصے ساݙے حضور آ ڳئے۔ او ویس بشر دا پا تے، پا تے، پا تے، اللہ سوہݨے دا نور آ ڳئے۔ جیڑھا نبی سئیں کوں نور منے، ہتھ چا تے سبحان اللہ۔ مدنی پیارے نال اشارے، چن کوں تروڑیا ہے سی۔ او پاݨی دے وچ پتھر تریسی، سجھ کوں موڑیا ہے سی۔ او پاݨی دے وچ پتھر تریسی، کجھ موڑیا ہے سی۔ سئیں سݙوائے تاں ٹر پئے، ٹر پئے، ٹر پئے۔ ہݨ قدمیں ضرور آ ڳئے۔ وݨ قدمیں ضرور آ ڳئے۔ میلادی ٻولو، سبحان اللہ، میلادی۔ تے ساݙی اوندے نال نہیں بݨدی جیڑھا ہے فسادی۔ اساݙا سردار ہے میلادی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں صدقے تھیواں۔ اللہ رنگ لاوی، اللہ کہیں دا محتاج نہ کرے بابا۔ جند جیوو، اوئیں مسافر دی دعا قبول تھی۔ مسافر دی دعا، میں کوئی ہووے، اوندی دعا قبول تھیندی۔ تے میݙی ایہا دعا ہے، جے تک جیوو پیو ماء دی خدمت اچ رہو۔ آمین، آمین، آمین۔ جے تک جیوو پیو ماء دی خدمت اچ رہو۔ اگر بندہ پیو ماء دی خدمت نہیں کریندا، کئی عبادت قبول ہی کائنی۔ جیڑھا پیو ماء دا نوکر ہے، سبحان اللہ اچا۔ میݙے علاقے وچ، حاضر سئیں، حاضر سئیں، میں تیݙی خدمت وچ حاضر ہاں۔ توں میݙا حاضر ہیں، سردار ہیں۔ ہک جملہ جلدی جلدی، ایویں سادہ سادہ جملہ ݙے تے اڳاں چلدے ہیں۔ میں صدقے تھیواں، میں سارے دی عظمت کوں سلام، لیکن اے جملہ قیامت تک بھلسو کائنا۔ میݙے علاقے دے ݙو یار ہن، ݙو یار ہن، ہک غریب، ہک امیر۔ خدا دا گھر ہے، سچ پیا پڑھساں۔ ہک امیر، ہک غریب۔ ݙٹھس روندا کھڑے، غریب روندا۔ کیوں روندی وے؟ آکھے بس کوئی ڳالھ نہیں، بس میں۔ او ݙس تاں سہی کیوں رونی؟ آکھے ݙوجھا ݙینہہ ہے، میݙے ٻال بکھے ٻیٹھن۔ ݙوجھا ݙینہہ ہے، میݙے ٻال بکھے ٻیٹھن۔ کیوں؟ آکھے تیکوں پتہ ہے بیمار ہاں، مریض ہاں، کماوݨ جوڳا کائنی۔ جے تک ہݙ بت تکڑا ہا، کمامدا ہم، ہݨ کشا کائنی، نہیں کما سڳدا، ٻال بکھن۔ اوں 5000 روپے ݙتے، اوں آکھے ونڄ اٹا ای گھن، سبزی گھن، ٻالاں دے کپڑے گھن۔ چلا ڳیا۔ نال اوں آکھے، رکو اے، رکو اے بھرا، رکو اے میݙا یار۔ اوں آکھے، جی۔ آکھے، جݙاں ول لوڑ تھیوݨی آویں پیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ جیڑھا غریباں دے واروں ہے، سبحان اللہ آکھے، جیڑھا غریباں دے واروں ہے۔ او بندہ قطعاً سبحان اللہ نہ آکھے، جیڑھا غریباں تے پرچے کرے۔ لوڑ کائنی ساکوں۔ جݙاں مرسے گندی موت مرسے۔ چنڳی موت ظالم کوں نہیں آوݨی۔ چنڳی موت ظالم کوں نہیں آوݨی۔ آکھو جیڑھا ظالم ہے، رسہ گیر ہے، آکھو غدار ہے، اوکوں نبی سئیں متھے نہیں۔ اللہ کرے خدا سنڄاݨ چا ݙے۔ ہمسائے دی، بھرا دی، یتیم دی، غریب دی، اللہ سنڄاݨ ݙے۔ پتہ ہے کیا تھئے؟ حضور ملازم سئیں، حضور اعظم سئیں سݨائے، قبلہ مدینے دے مسافرو، جیڑھے ویلے او آئے، واقعی جی پیسے مک ڳئے، ول اونویں غربت، اونویں کشش ہے۔ فرمایا، اچھا، اے ہݨ تیکوں ݙیندا پیاں 20,000۔ اے 15، 20 سال پہلے دی ڳالھ ہے۔ اے تیکوں 20,000 روپے، ہݨ کاروبار کر، کاروبار اچ برکت تھی۔ پھٹا لئے، بوتل، چاہ، ٹکیاں، ٹافیاں، بسکٹ اتے برف، ایویں کریندے کریندے آکھو تجارت اچ برکت ہے۔ رنگ لڳے، او بندہ بݨ ڳئے لکھاں پتی۔ توجہ پوری ہووے، توجہ پوری۔ او بندہ لکھاں پتی بݨ ڳئے۔ ول چلدیں چلدیں مارکیٹ کیتی اس، گݙی آ ڳئی ہے۔ جی ایل آئی گݙی اتے رقبہ تے دکاناں تے مارکیٹ تے وݙا جوان بݨ، پورے اݙے دا او وݙا جوان بݨ ڳئے۔ آکھو اللہ نے اوکوں آزمائش اچ جئیں پیسے ݙتے ہن بیمار تھی۔ اپݨے کوں آزمیندے، اپݨے کوں امتحان تے آزمیندے۔ سخی جو ہا، ہݨ آزمائش اچ ہے۔ او آکھے، الحمدللہ، الحمدللہ، میݙا رب آ، تیݙا احسان ہے، جئیں حال اچ رکھیں، میں راضی۔ حاجی رمضان چندراٹ صاحب، وݙا جملہ ہے۔ او پتر کوں سݙے، او آکھے، اوئے میݙا پتر، تیݙی اماں آہدی ہے گھر دے سودے کائنی۔ میݙا بچہ، اے چند پیسے نی، اے 15، 20 روپے نی، چئی ونڄ، فلاݨے چاچے کوں ونڄ آکھ، میݙا ابا تکلیف نال ہے، اے 20 روپے رکھ چا، گھر دا سامان ݙے، جے میں ٹھیک تھی ڳیوم لہا ݙیساں، جے میں ٹھیک تھی ڳیوم تیکوں ݙیساں۔ اگر کہیں دی اکھ اچوں ہنج آوے، آوݨ ݙیوائے، روکݨی نہیں۔ کہیں کوں پیار آوے تے الائے، کہیں کوں جملہ چنڳا لڳے۔ او لوگو، او چلدے چلدے جݙاں اوندی مارکیٹ اچ آئے، اوں آکھے، چاچا، میݙے پیو بھیجے، میݙا ابا مریض ہے، پیسے کائنی، اے 20 روپے گھن، گھر دے سودے ݙے چا، سامان ݙے چا، ڳڑ ݙے چا، نمک تے مرچاں، دال تے گھیو ݙے چا۔ انہیں آکھے، پترا، او پیو کوں ونڄ آکھیں، اساں ادھار ݙیوݨ بند کر ݙتے۔ اساں ادھار ݙیوݨ بند کر ݙتے۔ جݙاں ٹردا ٹردا ٻال آئے، اوں آکھے، بابا، میکوں نہ بھیجیا۔ او تیݙا یار آہدے، تیݙا یار غربت بھل ڳئے، او وقت بھل ڳئے۔ آہدے، اساں ادھار ݙیوݨ بند کیتے۔ او میکوں قسم چواؤ، اکھ نوٹی اے، کھلی کائنی، ڈھٹھے مر۔ اکھ نوٹی ہے زمین تے ڈھٹھے، کھلی نہیں، اتھائیں فوت تھی ڳئے۔ جلے فوت تھی ڳئے، غسل تھئے، جنازہ تھئے، او بندہ جنازے چ رلے، اوں ٻال دے سر تے ہتھ رکھ تے آہدے، ابا ارمان تھیا۔ او آکھے، چاچا ارمان نہ کر، توں میݙے پیو دا قاتل ہیں۔ ارمان نہ کر، توں میݙے پیو دا قاتل ہیں۔ میں پورے پاکستان اچ اے جملہ پڑھدا وداں، او جتھ زندگی جی گزریندا پئیں، او گزران دے کاغذ ٹھیک ہوون۔ امتحان جو ݙیوݨے محشر وچ، امتحان دے کاغذ ٹھیک ہوون۔ گھن عامر ڈگری عشق والی، آستان دے کاغذ ٹھیک ہوون۔ تکڑا تھیویں، کہیں پل تے چیکنگ نہ تھیسی، ایمان دے کاغذ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء حق اہل سنت، اہل سنت، اہل سنت۔ جتھ زندگی جی گزردا پئیں، او گزران دے کاغذ ٹھیک ہوون، امتحان جو ݙیوݨے محشر وچ، امتحان دے کاغذ ٹھیک ہوون۔ گھن عامر ڈگری عشق والی، آستان دے کاغذ ٹھیک ہوون۔ کہیں پل تے چیکنگ نہ تھیسی، ایمان دے کاغذ۔ اچھا چلو، کوئی راضی تھیندے تھیوے، کوئی رنج تھیندے تھیوے، بھلا میں نہ آکھاں ایہو کجھ نا، لیکن جیندا تعلق حسین نال کائنی، اوندے ایمان دے کاغذ۔ ایمان دے کاغذ اوں بندے دے ٹھیک کائنی۔ اسی نہیں ݙیکھو۔ بے شک، بے شک۔ جیندا حسین نال، حسین آقا نال آکھو رشتہ تعلق کائنی، اوندے ایمان دے کاغذ ٹھیک کائنی۔ سبحان اللہ، بے شک۔ چلو کیا یاد کریسو، میں اوویں تاں ہی سر اچ بھائی دا کلام میں تقریباً کوئی 500 جلسے چ پڑھیا ہوسے، 500 جلسے، لیکن اوندا ہک ابتدائی مصرع اے حاضر سئیں دا لکھیا ہویا، ساݙا مولا حسین آ ڳئے۔ اے اپݨے لیے دے شاعر واسطے ہتھ چا تے سبحان اللہ تاں آکھو، لکھݨ والا ہی ہووے۔ ساݙا مولا حسین آ ڳئے۔ ساݙا مرشد حسین آ ڳئے۔ کئی میرے بات سݨ کے سب، لیکن ہݨ توجہ نال آخری جملے سݨو تے میں ونڄاں۔ آخری جملے سݨو۔ او کیڑھے؟ او میں صدقے تھیواں۔ او جملے ہن، حضور دی آمد تھئی ہے ربیع الاول پاک۔ 12 دی رات، سوموار دی رات، وݙے ویلے the time, نور حضور دا ویلا، بی بی آمنہ دا ویڑھا۔ آکھو نہ دئی اے، نہ کوئی ہمسئی اے، نہ پیو ماء ڄئی اے، سیݨ آہدی اے، میکوں آسمان کنوں ہک پیالہ پیش کیتا ڳئے، میں او پیالہ نوش فرمائے، بس کیا ݙیہدی ہاں، میݙا سوہݨا سر سجدے چ رکھی پئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دراز قبلہ۔ شام دے محلات، شام دے محلات ݙیہدی پئی ہاں۔ اور اٹھ چردے ودے ہن جیڑھے شام وچ، انہاں دیاں اتلیاں کوہاناں میں مکے پاک وچ ݙیہدی۔ جیندی اماں مکے پاک وچ ٻہہ تے جیندے صدقے کائنات کوں ݙیہدی ہے۔ آکھو نبی سئیں تہاݙا میݙا جلسہ نہ ݙیہدے ہوسن؟ کیا بات ہے، کیا بات ہے، بے شک۔ کیا یاد کریسو؟ علامہ مفتی احمد رضا اعظمی صاحب دی پڑھی ہوئی ہک ڳالھ ہے، اوہا سݨوینداں، چس آوے تے سبحان اللہ اچا۔ مفتی صاحب دی پڑھی ہوئی ڳالھ ہے، اے نیٹ تے چیک کرو، سرچ کرو، مفتی صاحب دا ناں لکھو، اے ڳالھ آپ نے پڑھی ہے۔ میں چاہنداں استاد صاحب قبلہ دی ہک ڳالھ میں پڑھاں، اپݨا ہاں ٹھاراں۔ تساں تاں ویسے ٹھرے ہوئے لوگ ہوے جو اے جوان جو ہیں علاقے دا ہے۔ مدنی صاحب، اللہ رنگ لاوے، مدینے پاک دا شہر ہے۔ اے سرکار دا ݙوجھا معجزہ، ہک میں پڑھ چکا۔ ہک بندہ ادرک اتے لونگ ٻیٹھا وچیندے حضور دے شہر وچ۔ ادرک، لونگ وچیندا ٻیٹھے۔ حضور ایویں آندے پن مسجد پاک والے پاسے۔ اگر تساں حاضر ہو تاں میں پڑھاں، طبیعت حاضر ہووے تاں میں پڑھاں۔ جیکوں حاضر نال پیار ہے، سبحان اللہ اچا۔ ساݙا سوہݨا نبی لجپال نبی ہے۔ جیکوں تھکاوٹ کائنی تھئی، او ݙوہیں ہتھ چا تے آکھے، یا رسول اللہ۔ زور دا آکھو، زور دا آکھو چا، یا رسول اللہ۔ تے میں اپݨی اوقات پہلے ݙس ڳیاں جو میں طالب ہاں، نوکر ہاں، عالم میں کائنی، میں علماء دا خادم ہاں۔ ضمناً ہک ڳالھ یاد آئی ہے، مفتی صاحب دی ڳالھ کنوں پہلے ہک ڳالھ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم امام حسن کوں وی سنگھدے ہن۔ کیا بات ہے۔ حضرت امام حسین کوں وی سنگھدے ہن۔ ہتھ ودھی کھڑا، اڄ تک نہ سݨی ہوسی اے ڳالھ۔ مفتی صاحب سݨی ہوسی، لیکن باقی کنوں شاید نہ سݨی ہووے۔ لیکن اے جملہ اتنی وݙا ہے، جتنی جملہ وݙا ہے، سبحان اللہ اچا گھنساں۔ آکھو کائنات وچ ہر مئی دا لال چمیا ڳئے۔ آکھو جیڑھے صرف سنگھے ڳن، او بتول دے پتر ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دراز، کتنی حیاتی سی۔ پیر دا پتر چمے، وزیر دا پتر چمے، صدر دا پتر چمیجے، مولوی دا پتر چمیجے، پیر پٹھان دی اولاد وی چمیجے، لیکن جیڑھے سنگھے ڳن او صرف بتول دے پتر ہن۔ مہربانی۔ کائنات تے جیڑھے سنگھے ڳن، اچھا میں ݙساں، جتنی بندہ وݙا وی آئی پی ہووے، خوشبو اوہو جی سوہݨی۔ بادشاہ دی، آکھو صدر عارف علوی دی اپݨی خوشبو اعلیٰ، جو خود صدر ہے، وزیر اعظم دی اپݨی خوشبو اعلیٰ۔ ہݨ قربان تھی ونڄاں ہے، سارے اٹھی تے داد ݙیو، داد چھوٹی ہے، ڳالھ وݙی ہے۔ اوئے کائنات اچ آکھو میݙے آقا کنوں وݙا کوئی کائنی۔ آکھو جیندیاں خوشبوآں محتاج ہوون، او حسن کوں سنگھدا کھڑے، حسین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، شان اہل بیت، اہل بیت، اہل بیت، اہل بیت، اہل بیت۔ جتھوں مشک خیرات منگے، جتھوں عنبر خیرات منگے، گل لالہ، نرگس، گلاب، آکھو جتھوں سارے پھل خیرات منگن، آکھو سارے خوشبوآں خیرات منگن، جیندے در توں او بتول دے ݙوہیں پتراں کوں سنگھدا کھڑے۔ آکھو آپ واسطے جیڑھی وی آئی پی خوشبو ہئی، او حسن دے وچوں آندی ہئی تے حسین دے وچوں آندی ہئی۔ راضی ٻیٹھو، راضی ٻیٹھو۔ وݙا احسان کیتے وے میݙے اتے۔ ہک بندہ ہی اٹھی تے نہیں ڳیا۔ اگر ونڄو آپے ٹائم اتے تھی ڳئے۔ میں کیا کراں؟ تھیوم تاں کمی، لیکن شکر ہے جیندے ناں تے ٻیٹھو، او شان والے۔ ہاں، حضور لنگھن۔ بندہ کتھوں دا؟ اردن دا۔ بندہ کتھوں دا؟ محنت استاد دی، مفتی احمد رضا صاحب، میݙی محنت نہیں، اے محنت نہیں۔ بندہ اردن دا ہا، او وی عربی ملک ہے، بلکہ اردن دے ساحل اچ رہندا ہا، دیہات اچ رہندا۔ آیا پہلی دفعہ ہے، ہے یہودی، وچیندا ادرک تے لونگ ٻیٹھے، کتھاں مدینے پاک۔ حضور جو لنگھن، اگر تیݙی توجہ ہووے تاں میݙا ہاں ٹھرا ہے۔ اے پورا ملک ݙیکھسی، تہاکوں سݨسی کیا۔ حضور فرمائے، حضور فرمائے، حضور فرمائے، اوراں جلے اٹھے، ݙٹھس چہرہ غریب ہے، دل اچ آہدا آندے، ایہو جیہاں تاں ماء ڄایا ہی کائنی۔ فرمایا، چپ کر، ݙوجھا آیا ہی کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، عمر دراز۔ ہتھ ٻدھی کھڑا، سبحان اللہ اچا سݨا۔ ہک واری سبحان اللہ ہی اچا سݨا میں۔ اچھا سݨو، کیا سوچیندا ودی؟ اوئے کیا سوچیندا ودی؟ اے سوہݨا ݙاڈھا ہے۔ جی آہسی سوچیندا وداں جو تئیں جیہاں تاں ماء ڄایا ہی کائنی۔ آپ فرمایا اللہ نے ݙوجھا حبیب ہک ہے۔ حبیب۔ اچھا، سرکار فرمائے، ایں جملے تے اچا سبحان۔ حضور فرمائے، أأنت منقذ؟ میں تیݙا ناں منقذ ہے؟ میں تیݙا ناں منقذ ہے؟ جی آہسی میݙا ناں منقذ ہے۔ آیا اردن اچوں ہاں، ملدا پہلی دفعہ پیاں، رخ آپ دا پہلی دفعہ ݙٹھم، تساں میکوں پہلی دفعہ ݙٹھے، میݙا ناں ڄاݨدو؟ آپ فرمایا، تیݙی نسل کوں ڄاݨداں۔ اچھا، میکوں تاں رنگ لڳ پئے، جے تہاکوں رنگ لڳا ہووے تاں رنگ نال سبحان اللہ، ڈھنگ نال اعلیٰ شان آکھو۔ میں راضی۔ اے اوویں اساݙی ٻلواوݨ دی عادت ہے، ٻلواوݨ دی عادت ہے۔ ایں واسطے ٻلویندوں جو کوئی جاڳدے ٻیٹھن یا سم ڳن، کئی کئی ادھی نندر پکا۔ ولا جلے ویندن لنگر کھا تے آہدے مولوی صاحب کیویں پڑھیا؟ اے وی ساکوں لوک آہدے مولوی صاحب کیویں پڑھیا؟ میں چکوال، میݙی پہلی سی ڈی چکوال تھئی، پہلی سی ڈی میݙی چکوال۔ اے ایݙو ایݙو پہاڑ، ادھ اچ ارائیاں دا بستہ گراں مرید، بستی گراں مرید۔ میݙی پہلی عمران ارائیں دا جلسہ، اتھاں میں بی بی آمنہ پاک دی شادی پڑھی تے او سی ڈی چا پڑھی تے ولا پورے ملک اچ ڳئی تے رنگ لڳا۔ میں جلے آ ڳیوم، اوہو ٻال ودا پچھے، مولوی صاحب کیویں پڑھ ڳیا؟ چلو ودا تاں روٹی ہے۔ آخری ڳالھ، تہاݙا امتحان نہ گھناں۔ سویرے میں ترے جلسے پڑھݨے، ہک 8 وڄے، ٹھیک 8 وڄے انہاں میکوں مائیک ݙیوݨے، حضرت مسو شاہ دربار، جتھاں میں 10 محرم ہر سال پڑھداں، تقریباً 15,000 بندہ ہوندے۔ سویرے اتھی محفل ہے، سفر لمبا ہے، لیکن ایہا ڳالھ دل نال چا سݨو۔ أأنت منقذ؟ میں تیݙا ناں منقذ ہے؟ جی ہا سئیں، میکوں ڄاݨدو؟ آپ فرمایا، منذر دا کیا حال ہے؟ ہوئے ہوئے، جیڑھا میلاد اچ آوے تے نبی دے علم دے نال، نبی دے علم تے سبحان اللہ نہ ٻولے۔ منذر دا کیا حال ہے؟ سئیں، منذر میݙا سوہرا ہے، منذر میݙا سوہرا ہے۔ فرمایا، تیݙے منذر کوں وی ڄاݨدا ہاں، منقذ آ تیکوں وی ڄاݨدا ہاں، تیݙے 12 جیڑھے سردار ہن، انہاں کوں وی ڄاݨدا ہاں، پورے اردن کوں ڄاݨدا ہاں، مشرق کوں ڄاݨدا ہاں، مغرب کوں ڄاݨدا ہاں، شمال تے جنوب کوں ڄاݨدا ہاں، تحت الثریٰ کوں ڄاݨدا ہاں، عرش اعلیٰ کوں ڄاݨدا ہاں۔ او تیکوں پتہ کائنی، میں پوری کونین کوں ایویں ݙیہداں جیویں اپݨے ہتھ دی ہتھیلی کوں ݙیکھاں۔ جیڑھا عرش تے چلݨ آلی قلم دی آواز ماء دے پیٹ اچ سݨ گھندے، اوہو ساݙا میلاد والا سوہݨا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مکاواں، سرکار فرمایا، توں اے ویچ لونگ، ادرک ویچ، میں نماز پڑھائی آواں۔ آہدے آقا بس، اے کاروبار چھٹ ڳیا، کلمہ پڑھا۔ واہ مفتی صاحب، تیݙی عظمت کوں سلام۔ کلمہ پڑھا، کلمہ پڑھا۔ حضور دے پچھوں، نماز حضور دے پچھوں، تلاوت حضور کنے، آکھو پڑھدا پئے، قرآن حضور کنے۔ ہک ݙینہہ حضور فرمایا، اردن واسطے مونجھ کائنی آئی؟ سئیں آئیے۔ فرمایا، پیسے نہیں، اے سواری، ونڄ تھی آ، ٻالاں کوں مل آ، خاندان کوں مل آ، لیکن میرا رقعہ چائی ونڄ، اے میرا رقعہ چائی ونڄ۔ اے 12 یا جتنے تیرے سردار ہن، ساریاں دے ناں میں لکھ ݙتن، ہک ہک کوں میرا رقعہ ݙکھاویں، اللہ کریسے سارے کلمہ پڑھن۔ ہݨ گھر ٹریے، جیڑھا بیان مفتی صاحب کیتے، جیڑھے جملے تے میں روندا ریہاں، پورا 1 گھنٹہ تے ذوق اچ ہم، 1 گھنٹہ میں روندا ریہاں۔ جیلے گھر ڳئے نا، تے گھر تاں یہودیاں دا ہا، گھر تاں کافراں دا ہا، غلام وڑ تے ڳئے سب توں پہلے نماز۔ کیا بات۔ اوئے میں آہدا کھڑاں نماز، نماز نہیں تھی۔ ہݨ نماز ایہو جی نہیں تھی کہ بس 24 گھنٹے مصلے تے کھڑے، تے جیلے سر سجدے تے رکھیندے نا، تے آقا دا حسن یاد آندے، ول روندے، نماز اچ روندے، اتنی روندے کہ دھیریں روندین، بیوی روندی ہے، تے ڳئی ہے سوہرے، اوندے سوہرے ابے کوں، یعنی گھر والی اپݨے ابے کوں سݙی ہے، بابا، بابا، ابا جلدی آ، جݙݨ دا مدینے پاک اچ آئے نا، لڳدے کہیں نال عشق تھی ڳئے، عشق۔ ہݨ سوہرا آ ڳئے، اوئے منقذ، جی، کیا تھی ڳئی؟ کچھ نہیں، میں تاں ٹھیک ہاں۔ اے تیری گھر والی آہدی روندے رات نی۔ جی آسی رونداں۔ کیوں؟ آکھے میں مدینے دے نواب دا کلمہ پڑھا۔ جیلے آقا دا ناں آئے، سوہرا کوڑیج ڳئے، فرمایا، بے شک کوڑیج ونڄ، میں تیکوں رقعہ ݙکھینداں، تیݙا ناں اتے اتے ہے۔ او لوگو، سݨو، سݨو۔ اتے اتے تیݙا ناں ہے، اتے اتے تیݙا ناں ہے۔ قبلہ رات یاد کائنی، اتے اتے تیݙا ناں ہے۔ آکھو جیویں جیویں، مدریسی تیرے واسطے پڑھدا پیاں، جیویں جیویں آکھو رقعہ ݙیہدے ڳن، سارے نواب میݙے آقا دا کلمہ پڑھدے ڳن، میݙے آقا دا کلمہ پڑھدے ڳن۔ اللہ دی عزت دی قسم چا تے آہداں، آقا دا کلمہ پڑھدے ڳن۔ اللہ واسطے اے جملہ بھلائے نہ۔ میں رات اکرام اوچوی کنوں لکھیم، من گھن دل دے حال نبی سئیں ڄاݨدے ہن۔ جیندا دل منے تے جیندا دل خوش تھیا ٻیٹھا ہووے، او خوش تھی تے پڑھو۔ من گھن دل دے حال نبی سئیں ڄاݨدے ہن۔ سب دے عیب اعمال نبی سئیں ڄاݨدے ہن۔ سب دے عیب اعمال نبی سئیں ڄاݨدے ہن۔ جیڑھا شخص میلاد کریندے جئیں ویلے، جیڑھا شخص میلاد کریندے جئیں ویلے، بھاویں سال دے سال نبی سئیں ڄاݨدے ہن، بھاویں سال دے سال۔ ہک واری ہتھ چا تے ذرا زور لا تے ہلا تے پڑھو، پورے ضلع لیہ اچ پتہ لڳ ونڄے محمد دے نوکر کتنے۔ بھاویں سال دے سال نبی سئیں ڄاݨدے ہن۔ سدرہ کولوں عرش تے رستہ کیویں ویندے۔ سدرہ کولوں عرش تے رستہ کیویں ویندے۔ سب رستے بہرحال نبی سئیں ڄاݨدے ہن۔ ہتھ کھڑا کرو جیڑھے تھکے ٻیٹھے، صدقے۔ کیا بات، مووی بڑا ہوئے تھکے ٻیٹھے۔ او میں صدقے تھیواں۔ سب رستے بہرحال نبی سئیں ڄاݨدے ہن۔ اے شعر ݙیکھو، خود شاعر ہے۔ میرے سرائیکی پٹی دے ریاست بہاول پور دے جتنے شاعر ہیں جوان کوں منیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ویلے میں پڑھاں پچھدن، حاضر دا کیا حال ہے؟ اللہ دی قسم ٹھردے۔ میں میرے پیر فرید دی جھوک والے ٹھرݨ والے نہیں۔ اے تھی امدے، پچھو ٹھرݨ والے ہیں یا کائنا؟ اللہ رنگ لاوی ٻچے نال جیویں۔ اے شعر سوہݨے نبی دے علم، چونکہ موضوع علم ہے۔ اے ڈائری اڄ تک میں چاتی کائنی، اے ڈائری چوئی تہاݙی محبت۔ سݨو، آہدی توں جو میݙا حیدری۔ اللہ، اللہ۔ آہدی توں جو میݙا علم حضور کوں نہیں۔ تیݙے سر دے وال نبی سئیں ڄاݨدے۔ تیݙے نعرہ رسالت۔ تیݙے سر دے وال نبی سئیں ڄاݨدے ہن۔ مدنی تے اکرام کیتے خود رب تعالیٰ۔ مدنی تے اکرام کیتے خود رب تعالیٰ۔ رب دے کرم دے نال حضور سنڄاݨدے ہن۔ اللہ قبول کرے، اللہ قبول کرے۔ بندہ روٹی ٻیٹھا لیندا، روٹی۔ او مفتی ملازم ڈوگر آہدے، عبدالغفار سعیدی نے کہ جی، کہ مولوی ہک ہک ڳالھ کر تے 2 گھنٹے گھن ڳئے۔ لیکن میں مکیناں وا، بس میں خود وی تھکا ہویا، تہاکوں وی نہ تھکاواں، لیکن اے پکی ڳالھ ہے، نبی دے عاشق تھکدے کائنی۔ مولوی بھاویں دھوکے نال ہتھ چلاوے، مولوی بھاویں دھوکے نال ہتھ چوا گھنے، پر تساں نہیں رکھݨے۔ اللہ کرے نہ تھکو نبی دے ذکر چ۔ بندہ روٹی ٻیٹھا لاوے، ہک بندہ ہے، او آکھے جی روٹی ݙیسیں؟ او آکھے میݙا کم ہی ہے، ٻچیں دا ٹکر ہے۔ بڑی پتے دی ڳالھ کریناں، بڑی پتے دی ڳالھ۔ مفتی صاحب قبلہ میکوں دعا ݙیسن، وݙے سئیں وی، چھوٹے سئیں وی۔ آپ دے ابا حضور دی مزار پر انوار تے جیڑھے بہت بڑے شیخ ہن، اساݙی مسلک دے، جماعت دے بہت بڑے جید علماء، جتھوں ہزاراں طالب العلم پڑھ تے پورے پاکستان وچ پڑھیندے ٻیٹھن۔ ابا، میݙے علاقے چ 10 ݙینہہ دا ہک جلسہ تھیندے، ہک 12 ݙینہہ دا جلسہ تھیندے، ہک 6 ݙینہہ دا جلسہ تھیندے، ہک پورے مہینے دا جلسہ تھیندے، سارے میدان مفتی صاحب لوٹ، سارے میدان مفتی صاحب کول حدیث۔ پکی ڳالھ عرض کریناں، میں بلا خوشامد آہدا کھڑاں، اللہ کوں بڑے عزت۔ میݙے واسطے انہاں دے بھائی دے مدرسے چ پڑھݨا اعزاز ہے۔ محمد اعظم سئیں، ملازم حسین صاحب، تساں سارے جیوو۔ او روٹی، مدرسے آکھݨا چکا، روٹی گھن تے چلا ڳئے، لیکن پیسے کھوٹے رکھ ڳئے۔ پیسے کھوٹے، کھلݨ دی ڳالھ نہیں، نہ کھلائے۔ پیسے کھوٹے۔ اوں ونڄ تے وستی اچ اعلان کر ݙتے، حضرات، ایں بندے کوں پتہ کائنی لڳدا، کھوٹے پیسے چئی ونڄو تے روٹی۔ بوری بھریج ڳئی کھوٹے پیسے دی، داݨے گھر دے مک۔ گھر والی آکھے، بھلا تھیوی، اے کیا کرے؟ تیکوں پتہ کرے کہ پتہ ہے، چپ کر۔ جلے موت دا وقت قریب ہے نا، اللہ والے دا، انہیں بوری کھوٹے پیسے دی اڳوں رکھ تے آہدے، مولا، جے میں ڄاݨ تے کھوٹے پیسے گھندا ریہاں، کھرا سودا ݙیندا ریہاں، میکوں وی کھوٹا سمجھ تے قبول کر چا۔ اللہ۔ کون ٻولے بھیا؟ کون ٻولے؟ میں کھوٹا سہی پر میں کہیں کھوٹے والے کوں واپس نہیں موڑیا۔ میں کھری چیز ݙیندا ریہاں۔ میں کھوٹا نہ، میں کھوٹا نہ، میکوں قبول چا کر۔ میں کھوٹے کوں قبول چا کر۔ میݙیاں نیکیاں کائنی۔ مفتی محمد اقبال چشتی صاحب فرمیندن، آکھو جݙݨ قیامت دا میدان ہوسے، آکھو کوشش تھیندی پئی ہوسے جو عملاں نال بخشیسوں۔ اللہ فرمیسے، میں یار دے صدقے بخشیساں۔ ہوئے ہوئے، ہک واری تاں میلاد والے گھوٹ دے ناں تے سبحان اللہ اچا آکھو چا، میݙا تھکیڑا لہہ ونڄے، میݙا تھکیڑا لہہ ونڄے۔ آکھو بندے عملاں نال، جیڑھے عملاں تے ماݨ کریندن، عملاں نال کائنا بخشیسن، آقا دے وضحیٰ دے چہرے نال۔ اللہ تعالیٰ چند جملے جیڑھے صحیح پڑھے ہم قبول کرے، جے انہاں اچ کوئی کمی ہے تاں اللہ میکوں معافی ݙے۔ لیکن میری منت ہے، دھیریں کوں مویا نہ لکھواویں، پتراں دے ناں جائیداد نہ کریں، نہ تاں قبر کوں بھا لڳسی۔ قبر اوکھی ہے، قبر اوکھی ہے، اتنی اوکھی ہے توں سوچ نہیں وی سڳدا۔ بھئی ہک بندہ کونڈا مارے مرݨ تے آوے نہیں، کونڈا کوئی مارے ہوا اندروں نہ ونڄے، جند نکلدی ہے، آکھو قبر کوں ٻاری تک ہے، کفن کوں جیب تک ہے۔ کھیسا تاں کائنی، نال کئی شے ونڄݨی کائنی۔ آکھو ونڄݨا ایہو کجھ ہے جیڑھا دین نال پیار کرے، قرآن نال پیار کرویسیں۔ میݙے ریاض احمد فریدی صاحب میکوں اللہ واسطے دا واسطہ ݙے تے آکھے جو ہک شعر اے پڑھݨے تیں، میں پڑھدا پیاں میاں، متاں اللہ راضی تھی پووے میݙے اتے وی تے تہاݙے اتے۔ دھی پتر کوں پیار برابر دے تیں ظلم دا شمس ابھار ݙتے۔ ہک حصہ حق ہے دھیریں دا، قرآن چ رب اظہار ݙتے۔ او مویا لکھوائی چا دھیریں کوں، تیں موت کوں ڄاݨ وسار ݙتے۔ اوندی قبر کوں عامر بھا لڳسی، جئیں دھیریں دا حق مار ݙتے۔ میرا چھوٹا بھائی ہے، ݙو ݙو گھنٹے۔